السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ وکھری ڳالھ دے اتے اساں حالات حاضرہ دے نال نال تہاکوں بالکل وکھریاں ڳالھیں وی ݙسیندوں۔ عرض اے کرݨا کہ جیلے اساں ایکسرسائز ٹائپ چیزاں چھوڑ ݙتیاں، یعنی پیدل ٹرݨ، سائیکل چلاوݨ، زندگی جتنی سہل بݨیندے ڳیوں، اساکوں صحت دے اتنے ہی مسائل چمبڑدے ڳئن۔ مطلب اڄ قابل رشک ہے او انسان کہ جیڑھا 50 سال کنے اتے دی عمر ہے تے او فٹ ودے تھیا، اوندے اتے اساں رشک کریندوں۔ پراݨے دور دے وچ لوکیں دی صحت مندی دا میݙا خیال ہے جیڑھا راز ہی ایہو ہا کہ او پریکٹیکلی کم کریندے ہن، سائیکل چلیندے ہن، کھیتیں دے وچ کم کریندے ہن۔ ہݨ ولا جیڑھے نا، انٹرٹینمنٹ دے جیڑھے چیزاں ہوندیاں ہن، او وی کبڈی کھیݙدے ہن نوجوان، نلی ٻہن ہا، تلی کھیݙن ہا، یا دروک دے مقابلے ہوون ہا، یا وزن چاوݨ دے مقابلے ہوون ہا۔ مطلب اس قسم دیاں چیزاں ہݨ کائنی۔ ہݨ اڄ نوجوان موبائل چاتی ٻیٹھن، اوندے اتے پب جی کھیݙدے پن، میں اتنی بندے مار گھدن تے میں ایں لیول تے پڄ ڳیاں تے ایں تھی ڳئے تے اوں تھی ڳئے۔ مطلب کوئی گراؤنڈ جیڑھے ہن نا، جیڑھے ویلے او آہدن غیر آباد تھی ویسن، پچھے ہسپتالاں آباد تھی ویسن۔ اوں ملک دے وچ جتھاں جسمانی سرگرمیاں، صحت مندانہ سرگرمیاں جیویں ورزش ہے یا کم کرݨ ہے، او لوگ جاری رکھیسن، اتھوں دیاں ہسپتالاں ویران ہوسن۔ اڄ صورتحال اے کہ ساݙے ٻال کوں آکھو نا، 4 ایکڑ دے اتے دکان ہے، ونڄ ابا سبزی گھن آ، او آہدے سواری ہے کنا، میں کیویں ونڄاں؟ او نہیں ویندا۔ گھر آؤ، سبزی کائنی پکی پئی ہوندی، تاں پچھو گھر آلیاں کنے بھئی سبزی بھاڄی کیوں کائنی؟ او آہدن چھوہر کوں آکھیسے، اوں آکھے میں نہیں ویندا، کت تے چڑھ تے میں ونڄاں؟ یعنی اوکوں 4 ایکڑ دے فاصلے دے اتے ونڄݨ واسطے وی سواری چاہیدی ہے۔ اڄ اساں تہاکوں ملویندے پیوں ہک بزرگ دے نال۔ بزرگ دا تعلق اتھاؤ نال ہے، ساݙے جامپور نال ہے، لیکن ٻہوں عرصے توں او آباد ہے اپݨا ضلع سانگھڑ دے وچ۔ ضلع سانگھڑ تہاݙا آخری ضلع ہے جیڑھا، مطلب ہے، اڳوں تھر شروع تھی ویندے، تھر دے بعد انڈیا the border ہے۔ اتھوں کنے اگر اے فاصلہ کچھا ونڄے تاں کوئی 485 کلومیٹر دا فاصلہ ہے۔ اوں بزرگ دی ہیں ویلے عمر ہے 74 سال۔ 74 سال دے بزرگ نے 584 کلومیٹر دا فاصلہ سائیکل دے اتے طے کیتا ہے۔ اپݨا سائیکل اوندے اتے چڑھ ٻیٹھے، سانگھڑ کنوں ٹر پئے۔ چار ݙیہاڑیاں دے وچ او آہدے میں اتھاں پہنچاں۔ بزرگ سگریٹ وی پیندا ٻیٹھے، سموکنگ وی کریندے لڳدے۔ مطلب اوندے علاوہ وی او اپݨے سائیکل کوں چلا کے چار ݙیہاڑے مسلسل سائیکل چلیندا، رات کوں مطلب ہے جتھاں رات تھی ویندی اپݨا سٹاپ کریندا، سم تھیندا، سویرے ولا سفر شروع کریندا۔ چوتھے ݙیہاڑے او تہاݙی تحصیل جامپور دے وچ پہنچ ڳئے۔ اوندا ناں ہے محمد شفیع خان امداݨی، اوندے والد صاحب دا ناں عطا احمد خان امداݨی ہے۔ تے او بزرگ جیڑھا ہے ایں عمر دے وچ اے کم کر کے بنیادی طور دے اتے تساں اساں لوگیں کوں جیڑھے سہل پسند ہوں، آسانی چاہندوں زندگی دے وچ، انہیں کوں میسج ݙتے کہ تساں اگر متحرک رہسو، ایسیاں سرگرمیاں کریسو تے تساں صحت مند وی رہسو۔ او واقعی تہاکوں ہووے نہ ہووے، میکوں تاں اوں بزرگ دی صحت دے اتے رشک آندا ٻیٹھے اور ایں کم دے اتے کاش اساں چلا گھندے سائیکل کوں۔ ہݨ اوندی وجہ اے ہے کہ تھوڑا جیہاں پچھوں تے لڳے ونڄو تے تہاکوں اے ݙیکھݨ کوں ملدا ہا کہ کبڈی کھیݙدے ہن جوان، نلی کھیݙدے ہن، تلی کھیݙدے ہن تے کشتی کھیݙدے ہن، وٹے چیندے ہن، وزن دے یعنی چاوݨ دے مقابلے ہوندے ہن۔ اس قسم دیاں سرگرمیاں جیڑھیاں تہاݙے اپݨا جسم کوں صحت مند رکھیندیاں ہن، او کریندے ہن بندے۔ اڄ موبائل ہے، اوندے اتے پب جی لڳی پئی ہے، میں اتنی بندے مار گھدن، میں اتنی مار گھدن، میں اوں لیول تے پڄ ڳیا، میں اوں تے۔ کتھیں ونڄݨے، موٹر سائیکل تے چڑھ ٻہݨے، اونکوں ریس ݙتی پئن، پاڳلو سڑدا تے پٹرول پئے۔ ایندے وچ تہاݙی کیڑھی کاریگری ہے؟ اپݨے زور دے نال، مطلب ہے، جیڑھی چیز ثابت تھیندی ہے، اڳیں او اپݨی انہیں چیزیں دے وچ ناموری گھنݨ دے واسطے آپ کوں کنٹرول which رکھدے ہن، اپݨی صحت دا خیال رکھدے ہن، اچھی خوراک کھاندے ہن تے او صحت مند ہوندے ہن تے پچھے واہ واہ ہی سوہݨی لڳدی ہے۔ ہݨ تساں موٹر سائیکل تے چڑھے ٻیٹھو، اوندی ریس کوں معمولی جیہاں پھیرݨے چا، او دھرکݨ پئے ویسی، جوان مقابلے لائی پئن۔ ایویں بسیں آلیں دے مقابلے، ویگن آلیں دے مقابلے، یار اپݨا زور لاؤ۔ اے اوں بزرگ نے بیسیکلی تہاکوں میسج ݙتے، صحت مند رہݨے تے ایسے سرگرمی اچ حصہ گھنو۔ میں سلام پیش کریندا اوں بزرگ کوں جئیں 74 سال دی عمر اچ 584 کلومیٹر سائیکل دے اتے طے کر کریں ہک مثبت پیغام ساݙے واسطے سیٹ کیتے۔ میکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔